ارے گاڑی ہاتھ میں کیا چھیتا، تو کام کر پہلے۔ نکو رے بھائی، اٹھ جا، نہیں کر رہے کام، اٹھ جا۔ ارے، ارے، ذرا بیٹھو، ذرا آنگ پہ نکو ٹھہرو ایک جگہ۔ رے، کرسی لا کو دے رے بھائی ادھر۔ ارے ادھر آ رے بھائی، تو کہیں کٹھے رہا ادھر آ۔ تو بری کے بات کرو، سب پیسے دیو۔ ارے پیسے ATM کو جا کے لا کے دے رہے رے بھائی، پاگل ہو گیا کیا؟ ارے۔ پہچانتا میرے کو؟ بھا، گاڑی 2 گھنٹے میں ریڈی ہوتی، کیا چلا رہی گاڑی میں؟ تیل نہیں، کیا نہیں، آئل نہیں، ہاں؟ ویرا کار آخری گھوسا کتر رہی، چوہے کتر رہی، بچے کتر رہی، کیا ہے؟ ذرا دیکھ کو رکھو جی بھا، گاڑی کیا پھگٹ پہ سسرال چاہیے سو ہے کیا؟ نہیں تو نہیں جی، اچھا رکھو جی بھا۔ اے، ٹریفک دیکھ، وہ کیا کر رہے پہ، ٹریفک دیکھ، لوگ آ رہی جا رہی۔ ہاں، جو بھی ہوتے دیکھ لے تو، ایک روپے 3500 روپے دینا تمہیں۔ ہوتا ہے تو؟ چلو۔ اور کیسا چل رہا ہے تمہارا ویلڈنگ کا کاروبار؟ بھاری چل رہا ہے؟ ہاں سر، چل رہا ہے۔ چل رہا ہے، چل رہا ہے۔ چلو، اللہ کرن دے، اور چلن دے، ہمارا بھی بہت چلن دے، ٹھیک ہے؟ داکاتے۔ چلو۔ ہاں، یاد سے بچک بھی دو پیسے ایسے۔ اے، دو تین جنے ایک ہی جگہ مر رہی کیا بے؟ جا کو دوسری گاڑی دیکھو۔ دو جنوں کا کام ہے جی یہاں پہ۔ کیا؟ منجا سکھاتا، میں میکانک تو رے۔ سینئر میکانک میں۔ کر، اچھا کر، کٹنگ پلیئر ہے، بارہ جوڑا۔ کیا کہا دیکھو؟ گاڑی بھربھرا رہی، اسٹارٹ نہیں ہو رہی گاڑی۔ مرمرے کھائی تھی گاڑی۔ بھربھرے نہیں جی، بھربھرا رہی گاڑی، اسٹارٹ نہیں ہو رہی۔ بھربھرا رہی ہے۔ ہاں۔ اچھا، اچھا، تیل ڈالی؟ پٹرول؟ ہاں، تیل ڈالا، فل ہے، ٹینک فل ہے۔ ٹینک فل کر رہی ہے اور بھربھر کر رہی ہے۔ ذرا مار کو دکھاؤ۔ ہاں۔ ہاں، ہاں۔ آئیے، بخار آئی ہے۔ زمانہ ذرا وائرل چل رہا ہے تو بخار آئی ہے گاڑی کو۔ ذرا اچھا بناؤ بڑے بھائی، دیکھ لو۔ کیا ہے بولے تو اپنے کو رات پہ رات آنا جانا رہتا ہے گاڑی پہ۔ دن میں جاؤ جی، رات میں کیوں داری مار رہی تو پولیس والے۔ اپنا کام ہی جیسا ہے نا بڑے بھائی۔ اچھا، ویسا ہے۔ کیا بھی نہیں، ذرا ادھر سینسر کا مسئلہ رہتا ہے۔ اور دیکھ لیتا میں کیا بھی رہا کہ نہیں۔ الیکٹریشن کو بتا کو بتا لینا پڑتا۔ بیٹری ہے، اچھی چارجنگ ہے بیٹری میں؟ بیٹری کی چارجنگ ہے، مگر وہ پٹرول ڈالے جب سے کیا ہوا کہ پانی وانی کیا گیا کہ کاربوریٹر میں، ذرا کاربوریٹر بھی چیک کر لو۔ تو تم بھی دیکھ لیو، میکانک تم ہی ہے، میں ہوں جی۔ میں لایا نا، وہی پہ بھیگو آیا تو اور میں چیک کر کو بولتا ہوں جی، ہاں، کیا کرنا ہے، کیا نہیں۔ ذرا وہاں آنگے لگاؤ اور روپے 200-250 روپے دیکھو جاؤ، باقی کا کیا ہے دیکھ لیں گے۔ ٹھیک ہے، ٹھیک۔ کیا رے، صورت کیا دیکھ رہے رے؟ کام کر۔ اے، وہ مالے کا ایسا کیوں ڈالے کا؟ پھانسی ڈالے نہ کرے، سی۔ ڈال، ڈال، لگا لائنر ادھر۔ بریک کا بھائی یار کو وہاں کر رہے۔ دماغ خراب۔ ڈے، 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 ہلو، دماغ۔ وعلیکم السلام، السلام، ہلو۔ بھائی، خیریت؟ غریب کو اڑاتے تھے تو۔ ارے، کام کر رہا بچہ، کرنے دے، کیا بیٹا کام کر رہا؟ ہاں۔ ہاں، اور کیا حال ہے؟ ہاں، بہت مزہ۔ بڑھیا۔ گاڑی کا کام ذرا اچھا کر دو۔ کرا دو۔ پیسوں کا ٹینشن نکو لو، کام ذرا اچھا کرو۔ ہو جاتا جی، تم ہی ٹینشن نکو لو۔ کیا نام ہے؟ آن لائن ڈال دیتا ہوں۔ آدھے گھنٹے میں۔ کاریگر نمبر ون ہے بھائی۔ یہ تو بات ہے، کاریگر۔ پوچھ سکتے جی بھائی، تمہیں کس سے بھی پوچھ سکتے۔ اے بیٹا، کر۔ نہیں تو بھائی، تمہارا، ہاں جی بھائی، بہت بھاری۔ کیا کرنے کا ہے، کہو؟ کچھ بھی نہیں کرنا ہے، آئل چینج کر دو اس کا۔ ہاں۔ کلچ پلیٹوں کا کام ہے۔ ہاں۔ اور واٹر واش کرا دو بس۔ اوکے، اوکے۔ اور سر، جنرل سروسنگ نکو، پرسوں، 4 مہینے ہو نہیں کرا کو۔ کرا لیو۔ کتنے بار تو بھی کرتے بھائی جنرل سروسنگ۔ کرا لیو جی، اچھا چلتی ہے گاڑی۔ کر دو، آپ جو سمجھنا ہے وہ کرو۔ گاڑی سکون سے چلنا، تھوڑا کلچ لوز ہے، کلچ بھی ٹائٹ کر دو، چین پاکٹ کا کام ہے شاید، اگر ٹائٹ ہو رہی، ٹائٹ کراؤ، نہیں تو چین پاکٹ نہیں ڈال دو۔ گیا، گئے، گئے، ایکسیلیٹر گئے۔ اٹے، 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 بتا ٹائٹ جی، لک لکا رہنا، مارتی کی پکڑ لینا۔ بنا رہے تم، اب مارتی کی پکڑنا، وہ تو اب ڈاکٹر تم ہے، کر دیتے۔ کو دیکھنا ہے۔ کر دیتے، دیکھ لیتے لیو۔ اور کیا ہوئے؟ اور کچھ بھی نہیں ہے، سیٹ کور چینج کرنا ہے۔ ہاں۔ اور سیٹ کور بھی چینج کر دو بچے کو بیچ کے۔ کر لیتے۔ اٹے، یہ الماری کی چابی کیوں دے رہی جی؟ الماری میں خزانہ ہے رے بھائی۔ ارے رکھو جی بھا، کارڈ کو جو چوری ہوا تو بابا میکانک مان لیا کہیں۔ کوئی مشکل نہیں ہے، کوئی بھی نہیں لے کے جاتا۔ ہاں، چلو ٹھیک ہے، جاؤ، 1-2 گھنٹے سے آؤ، کر کو دے دو۔ اے، چل رے، گاڑی اندر ڈال۔ ارے بھائی، اب کر کے دے رہے بھائی، 2 گھنٹے کب تک ٹھہروں؟ اب کر کے دیو۔ ارے ہاتھ پہ دوسرے گاڑیاں ہیں جی۔ دوسرے گاڑیاں ہوں گے، بعد میں کرو، اب کر کے دیو۔ ارے کیا ویسا؟ کھول منا، کھول، کھول کے ڈال۔ اے، ایمرجنسی کے 200 ایکسٹرا ہوتی دیکھو۔ کوئی سب دیں گے، تم پہلے کام تو شروع کرو۔ ڈال رے، سینٹرل اسٹینڈ ڈال، کام پاڑے۔ شروع کرو۔ ڈبہ کاڑ، اندر سے آئل لا، آئل چینج کر اس کا۔ بھیا، السلام علیکم۔ خیریت بڑے بھائی؟ ارے کیا دم کرتا رے بھائی؟ ارے پکڑ لے کو کھول پھرا۔ اے، تو دیکھ رہے کیا، ادھر جا۔ کیا درگاہوں پہ کھانے والا سمجھ رہا ہے یا نہیں تو پھر 11ویں کا کھانے والا سمجھ رہا رے بھائی؟ کیا تو بھی ہوا؟ ٹھیک ہے، چل، اوکے۔ جلدی جلدی کر رے منا، جلدی جلدی کر۔ کہاں جی بھا؟ کانداری دعوت یہ۔ دعوتاں دے رہے رے بھائی، کوئی 11ویں کا دیتا، کوئی چہلم کا دیتا، کوئی زیارت کا دیتا۔ نہیں، نہیں، دعوتاں رہتے۔ اچھا، اچھا، اچھا۔ آدمیوں کو کام نہیں ہے، خالی دعوتاں، ادھر آؤ، ادھر آؤ، ادھر آؤ، ادھر آؤ۔ اچھا۔ دیکھو، اپن نہیں کھاتے اپن۔ نہیں کھاتے؟ نہیں، نہیں۔ اچھا، اچھا، اچھا۔ گاڑی کیسا چل رہی ہے تمہارے؟ گاڑی میں آئل ہی نہیں ہے۔ اور ایسا وتا کالا ہو گیا تمہاری نیت کے جیسا۔ پرانا آئل ڈال دو یار، وہ لے کے۔ اے، ویسا کام نہیں کرتے ہم لوگ۔ ہم لوگ ڈبے میں سے اوریجنل تیل کاڑھ کو ڈال رہے آئل۔ وہ پرسوں گاڑی میں کا نکلا سو۔ اے، وہ نہیں بے۔ اپنا آدمی ہے۔ نیا ڈبہ ڈالو بول رہے نا استاد، نیا ڈبہ ڈالو تم جلدی۔ DTS 150 CC کا کاڑھ کو ڈال۔ ہر جی بھیا، کر دے تو۔ ذرا بیٹھو، ذرا آنگ کو نک ٹھہرو ایک جگہ۔ رے، کرسی لا کو دے رے بھائی ادھر۔ ارے ادھر آ رے بھائی، تو کہیں اٹھا رہا ادھر آ۔ ہاں، ہاں، یہ اچھا دیکھ، ڈال۔ کرسی لا کے دے بھائی کو۔ ہاں، فٹا بھر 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 کاما کرو رے پورے۔ ایک ہی طرف سے بریک ٹائٹ کر۔ ارے، تو تیرا دیکھ بے پاڑے۔ وہ لگا ادھر۔ جب سے کام کو پوٹیاں کو رکھا، جینا حرام کو، میں اکیلا بھاری تھا ان پوروں کو۔ ہاں، ڈالوا۔ ہاں، بہت بھاری۔ دیکھ رہی، امریکہ میں وتا فاسٹ کام نہیں ہوتا، یہاں وتا فاسٹ کام ہوتا ہے۔ چار پہاڑوں کو لگا کو بھر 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 کر کو دے رہا ہوں۔ آئل چینج ہو کو گئے۔ ذرا چین پاکٹ دیکھ لیے۔ ارے، ارے، ادھر آ بھائی، لے۔ سیٹھ میں ہوں، میں بولتا ہوں، تمہیں نا، چپ، پھر میں اور وہ پرابلم ہوتی ہے، بچے بھاگو گئے تو۔ کام تم نہیں کر رہے یار، بچوں سے کام کرا رہے، بچوں کو کچھ بولنا نا۔ ہاں جی، تو تمہیں پکار لیے تو پوٹے بھاگو گئے تو تمہیں آگو کر دی۔ نہیں، غلط بات۔ تمہیں ٹھہرو مگر کو دے دو۔ رے، ٹیپ لا کے منہ کو لگا۔ ادھر آ بیٹا۔ لگا بول رہا باپ۔ میرے منہ کو جی بھائی، تمہارے منہ کو لگا بولتا ہوں۔ لا بیٹا، وہ لا کو چین پھرا ٹیپ ذرا لگا دے رے بھائی۔ رے چھوٹو، ٹیپ لگا دے رے، سیٹھ کے منہ پہ یا کہیں اور لگا تھا شاید، دیکھ۔ اجے بھائی، تمہیں کھاؤن بیٹھو جی، اس کے واسطے میں کسٹمر کو ٹھہرنے نہیں جلدی کر، جلدی کر، ٹھہر کے کیا کر رہا رے بھائی، دیکھ۔ بھائی، میں بولتا ہوں، میں نکو بولو، تمہیں بھاگو گئے تو مجھے پرابلم ہوتی ہے۔ لا بھائی، اسپرے مار بھائی، اسپرے مار۔ چین پاکٹ ذرا ٹائٹ کر۔ ہاں، ٹائرا کاڑھ لینا نہیں، کٹا کھچ چپٹے ہو گئی پورے ٹائرا۔ ہیلو۔ ہاں، برا۔ میکانک تم ہے، ہم لوگ آئے ہیں۔ ارے دیکھ، پھر وہیں آئل کنے بیٹھا ہوا ہے۔ کسٹمر کے ساتھ عزت چل، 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 کر بیٹا، کام کر۔ ارے کام کر بابا، کام کر، بعد میں بڑے بڑے باتاں کر، کام کر۔ گاڑی ہاتھ میں تو نہیں چھینا۔ ارے گاڑی ہاتھ میں کیا چھیتا، تو کام کر پہلے۔ نکو رے بھائی، اٹھ جا، نہیں کر رہے کام، اٹھ جا۔ ارے، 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 نہیں کرنا رے۔ ارے بابا، کر، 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 کر۔ میں بولیا جی، ہمارے پوٹے گراک ہے، نکو چھیڑ لیو کا تو سنتے نہیں۔ مار بیٹا، اچھا مار وا۔ ہاں، ڈبل مار، ڈبل مار۔ تتیڑا مار رہے، تتیڑا ہے، تتیڑا پرانا۔ کام میں نہیں کرا ہے تو آگے جاتے کی پھر بریک مارتے کی رک جا رہی، وہ ہو جا رہی۔ نہیں، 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 یار، ہمارے پورا پوٹے ایسے ہو گئے، سوپ کر دیا بول رہے ہیں، پھر جاتے کی آگے گاڑی رک جا رہی۔ ویسا نہیں، ہمارے پاس۔ کرو تم۔ چل، کام کر بیٹا، کام کر، تو بہت گرم دکھ رہا۔ کام سیکھتا، کام کا جلدی پھر۔ کام سیکھتے جگہ جھک کو رہنا پڑتے بے۔ چار گالیاں کھا کو، چار مارا کھا کو، کام سیکھی سو لوگا ہمیں۔ کیا سمجھ رہے؟ ہمیں یہ چھتری کے نیچے رہ کو کام سیکھی۔ تجھے چھت کے نیچے سکھا رہے تو معتبری کر رہے رے پاڑے۔ صبح صبح زیادہ کھایا شاید، پھایا روٹی۔ ہاں۔ ہو گئے۔ دیکھ۔ بسم اللہ بول کو مار بے، بسم اللہ بول کو مار۔ ہاں، دیکھیا۔ ہاں۔ ایک بار دیکھ لیو جی۔ ہٹ، ہٹ، دیکھنے دے سیٹھ کو۔ ابے۔ ایکسیلیٹر ٹائٹ کر رہے بھائی، یہ کام ہوتا بول کے پوٹوں کو بولے تو بولتے غصے میں آ رہے۔ اے، کیوں منگے لے استاد، تمہاری ہے یہ۔ چلانے آتا۔ نام نہیں دکھ رہا سامنے۔ اے، اے، سیٹھ سے ویسی کیوں بات کر رہے؟ عزت سے بات کرنا۔ کیا تیرے سیٹھ کے ایسا سمجھ رہا؟ سسرال سے لے کے آیا جیسا؟ اے، خرید کے لیا۔ ابھی بولے آتے جو بھیا میری شادی نہیں ہوئی ہے۔ ہاں۔ نہیں ہوئی ہے۔ ہاں، چلو، اسٹارٹ کر بیٹا، بسم اللہ بول کر۔ ذرا دور ہٹو، تمہیں تارے سے ہے۔ اے، کیا بے، نام خراب کر رہا ہے کیا؟ اے، تیرا سیٹھ تارس سے نہیں ہے کہتے۔ ابے، میں ویسا نہیں جی، تم ایسا۔ گاڑی کو تارس دلا رہے۔ پیچھے ہٹو تم لوگ، گاڑی اسٹارٹ نہیں ہوئی، پیچھے ہٹو۔ اے، چل با، چل با۔ ہاں بیٹا، مار۔ یہ آئل بند کرے تو رے۔ ہٹو بے، ہٹو بے، اے، مجھے کرنا پڑتا ہے بڑا کام۔ ہٹو۔ لا رے، پانا لاواسی۔ پانا لاواسی۔ یہ پرابلم تھی، دیکھو اس ارے میں۔ کلچ دیکھا بیٹا، ارے سامنے کلچ دیکھ۔ یہاں تھی، دیکھو پرابلم۔ اور کیا ہوئے؟ اسٹارٹ کرو، کیسا اسٹارٹ ہوتی نا، دیکھو۔ دیکھا بیٹا، استاد استاد ہی رہتا۔ کام سیکھنا، پکارنے سے نہیں ہوتا۔ کام کیا کر رہے ہیں دیکھنا۔ سنا؟ چلو، ہو گیا، چلو۔ نہیں، نہیں، ٹھہرو، کاندار بھائی، پیسے۔ پیسے آ کے دے رہا ہوں بھائی، پیسے بھاگ جاتا ہوں۔ اڑے، گھوڑے پہ بیٹھ کو کام کر رہی، پیسے دیو۔ 10 منٹ میں آ۔ ارے، اب بھی آ کے دے رہا ہوں، ٹھہر۔ ارے، نہیں جی، ATM کو جا کے آ رہا۔ غلط بات، ATM کیوں جا رہی؟ پیسے کام ہوئے، پیسے دینا دیکھو جی۔ ارے، ابھی لا رہا ہوں رے بھائی، ATM کو جا کے لا رہا ہوں، لانڈپنا کر رہا کیا؟ ارے۔ پیسے ابھی آ رہا ہوں، ٹھہر۔ کام کرا کو پیسے نہیں دے رہی۔ ابھی آ کے دے رہا ہوں، بولا نا، دے ادھر۔ کیا بات کر رہی جی؟ ابھی آ رہا ہوں۔ معتبری کے بات کر رہا ہوں، سب پیسے دیو۔ ارے، پیسے ATM کو جا کے لا کے دے رہا ہوں رے بھائی، پاگل ہو گیا کیا؟ ارے۔ پسند تھا میرے کو۔ ہاں جی بھائی، پیسے دینا تو کام کرائیں تو۔ ارے، دے رہا ہوں رے بھائی، جا کے آ کے دے رہا ہوں۔ جا کے آ کے کائے کو دیتے جی، پیسے ہے تو تمہارا کرے، دیکھو تو آن لائن مارو۔ ارے، ATM سے لانے جا رہا ہوں رے بھائی، تو کائے کا لانڈپنا کر رہا، آ کے دے رہا ہوں۔ بڑے بڑے باتیں۔ کائے کے بڑے بڑے باتیں، ارے لا کے دے رہا ہوں، کیا لانڈپنا کر رہا؟ ارے بھائی، ہم اسکینر دیتی تم۔ کائے کا اسکینر دیتا؟ تو آن لائن مارو، ATM سے کیوں کاٹ رہی؟ ابھی جا کے لا کے دے رہا ہوں، بھاگ جا رہا ہوں۔ ارے، بھاگ رہی تمہیں۔ ہاں، پیسے بھاگ رہا ہوں۔ ارے، گھوڑے پہ سامنے سے 10 وقت جا کے آتا ہوں نا رے۔ ہاں جی، تو پیسے دیکھو تو۔ پیسے دے رہا ہوں، بھاگ جا رہا ہوں، پوچھ رہا ہوں، دیکھو۔ ارے، یہ کیا جی بھائی؟ بستی میں ہے، ذرا پاور میں ہے۔ یار، ہٹ۔ ارے، تماشا کر رہا۔ کیا آدمی ہے؟ کیا کرنا پاڑے کو؟ فون پہ کیا کرا تھا انہیں؟ میں درگاہ کے سامنے ٹھہر کو نہیں کھاتوں، 11ویں کا نہیں کھاتوں، 12ویں کا نہیں کھاتوں، چہلم کا نہیں کھاتوں کیا؟ ہاں؟ فاتحہ کا نہیں کھاتوں کیا؟ مگر غریب کا کھا لیا تو، حرام کا کھا لیا تو۔ بریک ٹائٹ کرے تو چلے گیا، اس کا اسکرو نہیں لگا ہے۔ ارے، یہ کیا کر یار؟ اے، اللہ دکھا دیکھ، آگے جا کو پاڑا اوندھے منہ گرتا دیکھ۔ گری آت رے۔ چل، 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 چل۔ اما۔ گری، گری تو۔ کیا بولیا؟ رے، اللہ دکھایا تو غریب کا کھا کو بھاگ رہے تھے۔ کیسا دکھایا؟ ابھی تو سدھرو، پیسے دے کو جاؤ۔ یو جی بھا، 500 روپے ہوئی آئل کے ساتھ، محنت کر کو دینے کا ہے۔ رے، اسکرو لگا بے، اسکرو لگا۔ کیا کٹکٹی لگا رہے رے باپ؟ نہیں جی، حرام کا کھائی نا جی بھائی، اسکرو لگا رہے، اسکرو لگا۔ حرام کا کھایا باپ، آ کے دے تم بولا باپ۔ نہیں جی، نیت خراب تھی بھائی، دیو، دیو۔ دے دو کو تو کیا ہوتا ہے؟ اللہ دکھا، دیکھو، دنیا کا دنیا میں دکھاتا جی۔ تم دیو وہاں گئے تک پورا درد کم ہو کے جاتا، دعا کر تم، یا اللہ، میرے پیسے دینے والے۔ بھائی، کمر پہ مار پڑا۔ ہوتا ہے، کمر پہ پڑتا ہے۔ پیسے دیو، پیسے دیو۔ پیسے دے کو تو 500 روپے، 10 روپے کا لا کو دے بھیا کو واپس۔ کچھ بھی دینا تو نہیں ہو رہا بھائی۔ نہیں، نہیں، 10 روپے، 10 روپے دے رے، پاڑے، 10 روپے دے۔ 490 ہوئی، 490 لے۔ 10 روپے بچے کو دے دے۔ بچے کو دے، جا بیٹا، رکھ لے۔ دعا کر رے بھائی۔ گلے میں ڈال۔ ارے، ابھی لا کے دے رہا ہوں، بولا، کیا کوسا رے بھائی تو؟ نہیں جی بھا، نہیں، ایسی ہوتا ہے، نیت خراب رہے تو ایسا ہوتا ہے۔ نیت خراب نہیں بولا بھائی، میں آ کے دے رہا ہوں بولا۔ جان دے، کچھ بھی نہیں، سیلف مار کو اسٹارٹ کر کو دے بھیا کو۔ بیٹھو، بیٹھو۔ بریک ٹائٹ کرے یار۔ دیکھ لیو جی، برابر ہے تو۔ ہاں، چلو۔ دیکھو جی بھا۔ ہاں؟ دیکھو تو۔ ارے بھائی، غلطی ہوئی تو معافی چاہتا ہوں۔ نہیں، نہیں، کوئی بات نہیں، جاؤ، جاؤ۔ جی، جی۔ کیا بھی نہیں، بھابھی کو تیل لگا، گرم کرو، ہو جاتا ہے۔ دیکھا رے، غریب کا کھائے تو ایسی ہوتا ہے، اللہ یہیں دکھاتا ہے۔ کیا بولا لڈو بادشاہ تو؟ ایسی ہوتا ہے غریب کا کھائے تو۔